السلام عليكم ورحمة الله وبركاته. مساكم الله بالخير جميع. بارك العرسان هذه الليلة، قل لهم كما قال الرسول صلوات الله وسلامه عليه: اللهم بارك لهما وبارك عليهما واجمع بينهم في خير. أقول ابتديت بذكر ربي فول القافية، العزيز الواحد العالم بخاف النية، لو نعد أفضاله وجوده علينا نتعب، ما ذكرنا من نعمها الواجد إلا شوية. نشكره ونقول يا ربي الديمة أفضالك يا الكريم اللي بذكرك تنعش النفسية، من بعد ذكره زهمت الشاردة واندبها، شارد من قبل اندبها تجي طوعية، والندبها هاجسي في موقفها مطواعة، اعتزت بي والعزاوي بيننا حصرية، شاعر فيني حمية واحتمي بقافي دون ربعي ما ذخرت بوقفتي مولية مبزوط، والندبها هاجسي في موقفه مطواعة، اعتزت بي والعزاوي بيننا حصرية، شاعر فيني حمية واحتمي ميقافي دون ربعي ما ذخرت بوقفتي مولية. مرحبا ترحيبة باسم الهجال اتبدى، عد همال المطر من مزنة واسمية، ارحبوا ثم ارحبوا يا مشرفين الحفلة، الفرح بقدومكم زاين وناره حية، ارحبوا على الشحم والعود الازرق داير، والدلال اللي يفوح قنادها برية، في حلال الاد حيمر عزوتي وربوعي لابتن على النعم خطواتها جرية، ارحبوا على الشحم والعود الازرق داير، والدلال اللي يفوح قنادها برية، في حلال الاد حيمر عزوتي وربوعي لابتن على النعم خطواتها جرية. ضيفنا يحشم ويلقى عندنا مقداره، الله اللي حط فينا للوفاء مارية، لا لفانا ضيف يلقى المرحبا قدامه، والبشاشة مع هلا وارحب ويلا حيه، ما تصنعنا الكرم لا والله الا فطرة، الكرم فينا من الله فطرتنا حاجة فطرية، لا لفانا ضيف يلقى المرحبا قدامه، والبشاشة مع هلا وارحب ويلا حيه، ما تصنعنا الكرم لا والله الا فطرة، الكرم فينا من الله حاجتنا فطرية، طيبنا متوارثينه كابر عن كابر، وانت واصى فيه ذرية وراء ذرية، والهجال أهل المواقف من زمان فايت، لابتن وقفاتها تذكر ما هي منسية، مجدنا لجات للأمجاد يذكر والله إنا محتمين الهية، والهجال أهل المواقف والهجال أهل المواقف من زمان فايت، لابتن وقفاتها تذكر ما هي منسية، مجدنا لجات للأمجاد يذكر والله إنا محتمين الهية، في نهار القرن يبقى فعلنا ومخلد، يوم عجة الرمك خياله ورجليه، اعتزينا والعزاوي في بني عبد الله، انشدوا عنا نوار اللي ورا البقعية، في نهار القرن يبقى فعلنا ومخلد، يوم عجة الرمك خياله ورجليه، اعتزينا والعزاوي في بني عبد الله، وانشدوا عنا نوار اللي ورا البقعية، وقعت المطير تبقى دايما مذكورة، عندنا تاريخها ميلادي وهجرية، وان ذكرت مطير للأمجاد قالت يكفي، الثلاث المعجزات اللي ما هي عادية، طارحين الطائرة وهالعشر مشذوبة، وفارس منا يعادل فلقة عمية، وان ذكرت مطير للأمجاد قالت يكفي، الثلاث المعجزات اللي ما هي. عادية، طارحين الطائرة وهالعشر مشذوبة، وفارس منا يعادل في اللقاء عن 100. والختام أزكى صلاتي للشفيع محمد النبي اللي هدانا سنة مهدية وسلامته.